السلام علیکم۔ واہ بلوچ چینل دے نال میں احسن نواز، کیمرہ مین اسماء شہزاد دے نال ایں ٹائم حاضر تھی ڳئے ہیں۔ دوستیں نال محبتاں ونڈیندے ہیں، سوہݨے سوہݨے رنگ ونڈیندے ہیں، اور دوست ساکوں ایں ویلے جیڑھے ݙیہدے ٻیٹھے ہن، انہاں دا ہی شکریہ ادا کریندے ہیں جو قیمتی وقت اپݨا ساکوں ݙتی پن، ساݙے نال ایں ٹائم حاضر ہن۔ تہاکوں ہک نواں رنگ ݙکھیندے ہیں، ہک استاد آیا ٻیٹھے، نواں مہمان ہے ساݙا، انہیں کنے گیت سݨدے ہیں، ݙوہڑا سݨدے ہیں۔ ایں کنے بعد تہاکوں ولا ٻئے شاعر ٻیٹھن، تہاکوں شعر سݨیندے ہیں، گلوکار ہی ٻیٹھن، تہاکوں گلوکار ہی سݨیندے ہیں۔ سب توں پہلے دوستیں کوں میں ہک گلوکار نال ملاوݨ چاہنداں، تہاکوں گیت ہی سݨیسی، تہاکوں ݙوہڑا ہی سݨیسی۔ او ہن سئیں ساݙے پیارے محترم جناب عارف حسین کھوکھر۔ سب توں پہلے میں ناچیز عارف حسین دا سلام محبت قبول تھیوے۔ بعد سلام سب واہ بلوچ پروڈکشن بہت اچھا لڳے اور انہاں دا پروٹوکول بہت خوبصورت ہے۔ اور انشاءاللہ اللہ تعالیٰ اینکوں رنگ لاوے، دیرگاہ سلامت راہوے۔ انہاں دا تعاون جناب احمد موبائل سینٹر، الحمد موبائل سینٹر، پل شیخانی، خاص تعاون انہاں دا۔ ولا احسن نواز، عصمت شہزاد، اے سارے ساݙے دوست اور عبدالرشید تے میں ایویں فیض اللہ خان صاحب دا، سارے دا میں شکر گزار ہاں۔ اور خاص طور شبیر ناز شاہ صاحب، راول صاحب، اے سارے پیارے محسن، میں انہاں کوں سلام وی عرض کریندا پیاں، او توجہ نال ساکوں سݨسن وی سہی۔ ابراہیم بھائی، اجازت۔ بہشتی لوکیں کوں شاند ݙیساں، بہشتی لوکیں کوں شاند ݙیساں، تے ڳول اینجھی میں راند ݙیساں۔ درود سائیں تے توں پڑھدا رہ ونڄ، خدا نہ بخشے تاں پاند ݙیساں۔ ہر چمن دی عجب کلی ہے، علی علی اے، علی علی اے۔ اوندا بݨ کے غلام رہ ونڄ، علی ولیاں دا خود ولی اے۔ طارق صاحب دا اور گیت راشد صاحب دا۔ جݙاں اساں تے پل شیخانی آندے ہیں، ساکوں راشد صاحب ہوݨی نظر۔ اللہ انہاں کوں جنت بخشے۔ میں اوپری اوپرے ڄائی ہوساں، ڄݨ آپ کوں اوپری لڳدی ہاں۔ ہتھ چھاپ وی اوپری لڳدی ہے، میں تاں چھاپ کوں اوپری لڳدی ہاں۔ اوئے ہݨ کئی وندلاوے کیا وندلاں، وندلاپ کوں اوپری لڳدی ہاں۔ تیݙا طارق یار قصور تاں نئیں، میں تاں آپ کوں اوپری لڳدی ہاں۔ ݙکھ ݙاڈھے نال سلا چھوڑے۔ طارق صاحب، اے میں سارے دوستیں دی نظر کریندا پیاں۔ ݙکھ ݙاڈھے نال سلاڑ چھوڑے، لاچار گھلیندے ویندوں۔ اڳے ٻارن ول سر بار تیݙے، جھل مار گھلیندے ویندوں۔ کل جو اروار گھلیندے آئے، اڄ پار گھلیندے ویندوں۔ ݙکھ طارق تار اچ گھیلن ہا، بے تار گھلیندے ویندوں۔ راشد صاحب دا گیت خوبصورت۔ ناز نخرے ݙکھا بھوئیں تے کݙدا ودے، ناز نخرے ݙکھا بھوئیں تے کݙدا ودے، ڈھولا اچیاں ہواواں چ اݙدا ودے، ناز نخرے ݙکھا بھوئیں تے کݙدا ودے، ناز نخرے ݙکھا بھوئیں تے کݙدا ودے، ڈھولا اچیاں ہواواں چ اݙدا ودے، ناز نخرے ݙکھا۔ تاڑی آوے، تاڑی آوے، بہت خوب، بہت خوب۔ استاد نے ایں محفل کوں ٻہوں رنگ لا ݙتے، رنگ لا ݙتے، ٻہوں سارا۔ میں انہیں دا شکریہ ادا کرنا جو ساݙی محفل وچ لنگھ آن۔ اور مکݨے بعد ساکوں چھوٹی جئی بریک چاہیدی ہے۔ مکݨے بعد ولا دوستاں نال ملاقات ساݙی تھیسی۔ ایں ٹائم ساکوں اجازت ݙیو۔ میں احسن نواز، کیمرہ مین عصمت شہزاد دے نال۔ اللہ حافظ۔